أيها الأخوة الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الوقت درس 11 في دروس بيان بلوغ المرام من أدلة الأحكام. سجن ربي في باب كتاب الصلاة، من بعد نشرح باب المواقيت. أكيد خدم ابن حجر la méthode ديال اللي في الكتاب، من بعد يشرح les chapitres، يعني باب باب. قبل ولا شو يعني في الدرس لابد من تعليق، خاطر إلى قليل التعليق على حسب الحدث. ثورة سجيد المولد النبوي الشريف سقسيني بدان من بعد فيكم سؤال جواب، ربما أكيد جاوب المشايخ، ولكن معليش في الإعادة إفادة. سقسي les jeunes، سقسي بدان يجوز هكا ولا يلحق. كنا والله ربما كنا شحال بردان باش يكسب يعني الشبهات ذوال، أول تكفر ذوال ما يلي ووال ديال الحوار تقلب الإنسان في تتوضا إن شاء الله يوثي كان بلا المشاكل بلا أي شمثل بلا أي خسران بلا ثورة غيتمثل مشاكل. النبي صلى الله عليه وسلم ديالنا تحتفل صداقة فلان علاش؟ جميع التاريخ سيدي مليح باش نسلكم التاريخ قبل عهد سيدنا عمر بن الخطاب إلى التاريخ بالأحداث. التاريخ بالأحداث السكوس الفلاني السكوس الفلاني على حسب les événements يقدر، les événements الأحداث يقدر. من بعد في وقت عمر بن الخطاب إجماع الصحابة يشاورثن أهل ترى نند أنفذوا تاريخ المسلمين سكواس يديروا النبي صلى الله عليه وسلم خاطئ. أهل ترى نند سكواس يغال عمر الخليفة باش نشد التاريخ سمذان خاطئ. أهل ترى نند نشد تاريخ بيغوغاد الخليفة الأول أبو بكر الصديق بعد وفاة النبي صلى الله عليه وسلم خاطئ. أسمي سقط شاب ثمسات ربطن شدن l'histoire التاريخ شدنت غير الحدث، شدنت غير الفكرة، شدنت غير القضية. ذا شوت الهجرة un changement radical كثر في التاريخ الإسلامي. أسمي هجر النبي محمد صلى الله عليه وسلم سمكة غير المدينة هي قصرات إلى ذي كان مكرمة يعني فلس المحنة البطل زيد الصحابة سعد فلس العجب. أم بعد يقدر ربي سبحانه يفكيس الإذن يفكيس ال feu vert باش هذه هاجر هجر في أصل المسلم سنو هذه هاجر يتمسلاي مكة أسيقرا لوكان ماشي دي مولاني دين الزداغ السفن وشمين أحب أرض إليه يعني عزيز فلاس علاش تفرع يفر بالسيف يفر يعني تحت الضغط الإكراه تحت الضغط نتاع ظلم الظالمين وظلم المشركين. أنظر القصة يا واحد غار ثور اسمي سيدنا ربي سبحانه باش هاجر الصديق في غار ثور إلى آخر القصة معروفة. ووقع الإجماع يا الصحابة مرة نمسفهم اليوم بوال بلادي في التاريخ الهجري. التاريخ الهجري سي هجرة النبي صلى الله عليه وسلم من مكة إلى المدينة إقامة للدين وإقامة لدولة الإسلام. ديننا تبدا التاريخ الإسلامي. على كل باش الموضوع باش نفكر تفاصيل باش نلقى الموضوع فقط دينيا باللي ودينا النبي صلى الله عليه وسلم احتفال بالتاريخ الميلادي الإسلامي. أدنو الصحابة كيف ولا واحد من الصحابة دينيا بكل تاريخ احتفل، ولكن فهمت فهذا كيتمثل داك الطولة ديال التفاصيل كذا هذيك في الدرس وفي غير في الدرس ساعة الموضوعات بلاصة ان شاء الله تفتح كان des flashs افكار ثورة نكون فاد الاحتفال ديال المولد الشريف ديال تركيا ديال مصر ديال الجزائر الى اخره في الجزائر. ثورة ما دنيني الوجوب يعني إيلاق هذه الاحتفال ويقول الجزائر ديالي وذينا واجب أن نقيم أن نحتفل أن نخدم خاطئ ماشي واجب، ولكن. يفدي مذانا اتحتفل اما يعني اما بالمحاضرات، بالملتقيات، بمجالس الذكر كما كذكر ربي سبحانه، بالوعظ والارشاد. ذاك لا حرج، لا حرج شرعا. أيضا لأنه العلماء، كثير من العلماء دينا بالجواز أنفرس أي فرصة تغلية للدعوة استخدمت، مادام ونفي. المهم الخدمة أين يوم غير الشلفان وإن كانت رسمتي إلى ودا مقرب في المولود أتوالي كرا الأحداث أصدروا ديريثنت المحرقات في الطريق، المحرقات ذيك خامة ديال الباطيمات إلى آخره، يضراو خسارة، ثرات les accidents العجب. يخبر يديو الاخ صار طوموبيل الجزائر سبات الحرقة الى اخره. ثلاث مطوط ودغري ثالث اتسلحوث مطوط ثالث اصل قرن الحرقة سي الفقع عني سي الخلع عني اصدغري ثالث لا طوموبيل رزان الى لو قال الشاون كر الفتنة كر الشوال. ذاكي اديني سي مسلاي مزوار ودرت ثغري. التجار يدي تساغن المحرقات باش تنسز. ذاك سيدي يكون كان اثري l'essentiel في هاد l'occasion، sauter في l'occasion. المهم هاد الشيء وذين لا التجار كيف كان يدخل في الفتوى ني غاسن وتتساغ وكي شخصيا ني غاسن كي ربي تسعى الذنوب مدى خاطر الزرا les conséquences، ça les conséquences الطريقة شغل بومبا ذاك ولا ذاك تحصل في غير في السنة ينظبر les responsables وكاد يتسمي حل باش تكشمت، خاطر التاجر كيما كيني تكشمت ديال الفافور ناسي موسى كيني تكشمت تسنسا اسيدي ينظبر في دور ربي ولا قرا قبل شوية كتكشمت، خاطر تساوي المضرات في مقراني. و parmi المضرات قلنا ماشي les accidents كي دير اذا المضرة النظام هذو غادي يمثل الشهر السنة مي قريب في المولود أطفال بطنس هذا دا يبضد وقول من مستربط واش وصل الأكثر Papa Noël يتعدي الشيكولا سواء الزيطان المولد يتعدي الفقعات الخلعات سوس صح. نقطة قلت entre parenthèses، sans commentaire، sans commentaire. وكان هذه مثلا في بلينا الكرك مثلا في كنافس معليش ويديو سادي Papa Noël وكذا فينا ديت الشيكولات دي غاسو قال جوز ما كتصرف. ما الا المولد ذاكي ساحة مستطبق باش غاشي الكرغان ديال الباطمات وتصنع ماشي تقلق ماشي يضرب الصار الى اخره. وفهم كل فهم غير ماني في الاذاعة وقت ديالي 4 ايام الصباح هضرت في الطريق غاس نصرا باللي اراونا وعرا لا قال يسمى ولا ما ولا ما الا مي غير اللي كيتقول لك الباطمه الطرديق اكيد غادا يبطي الى اخره. la pression اما تفقد صورتين تدبر عندنا هكا اما في الناس اما في التماس تبقى عزيز جدي 12. l'essentiel ما قلت الحكاية اللي كان 400000 يتصرف في المستطاع كيف 400 500000 او كذا التبذير. وربي سبحانه ان المبذرين كانوا اخوان الشياطين وكان الشيطان ربي كفر. c'est-à-dire لهنا ما كنقارن مزوره وقال يسعى message ان الشوال يحوج النفوس طرا يحوج النفوس مغضبي لهنا يحوج كيفاس ما كان ماشي طرا c'est facile هاد عطيس الطوموبيل اكيد قريب من الحرقة اتكر شوال الشوال يسهل يو نفوس يخدم. ولكن باش انا هنا ثلويث الى قا كيفاس اما التجار اما ذي مخبر اما ذي مولى اما ذا التنبيه التنبيه الاساتذة المعلمين الشيخ الجوامع الى اخره الراديوات الى التنبيه خاطر المضرة القصد وذا نصريح des affaires de justice، c'est normal ويدير في طيس بضد des accidents بضد des affaires en justice الى غاية الحاكم باش نسبه تيكاداكي ونقدر les confinements ذا هذا هو الغاشي الشرح التاريخ ميديو كوريكا السلكيين الطريقة الحرقة الى اخره. هاك التنبيه فهاد الراي النظام ما نستخدم والسلاكي للعبره للموعظه لا حرج كساكي خدمة ثلاثة المحاضرات. الجوامع في الموضوع ساوليت نغدا نعمل وسفهمت مسالك ني غاس ان بروفيتي لوكازيون هاكي باش اولا ماشي باش ندير مشكل صلى الله عليه وسلم باسكو تمسويها مسلاس ديال الادب مسلاس ديال الاقامة سلام الشيخ مرخ تحياتي لصديق صافي ماشي معنى ليس نحتفل باش يدير المشكل وثلاث باش يدير المشكل يتمزوج في السنة لوكازيون هاكي يعني بنادم الى يجدد العهد مع النبي صلى الله عليه وسلم ساعة العهد ماشي العيب من عاود تجديد العهد من تجديد الايمان. الايه مثلا ربي القران يا ايها الذين امنوا امنوا بالله ورسوله يتمسلاي المؤمن يقرا امنف فورتيفي اوغمونتي الايمان لا فوا وكاين المقصود هذا في سنة نغتنم الفرصة من اجل الدعوة الى الله. لان كريم كان سمحتي لي ولا شفنا المحاضرات الدروس لا والو الجهل لا الامية لا غاشي تعاش تمتثل بطون تدفع وارض تبلع تروح الغاشي بلا مسلم اذ يغض ربي سبحانه ذي المخيس والو ولسنا والو اليس كذلك؟ وهو زي كما كتصرف في الجمعية مي كريم ديك ذوال الناس في صلى الله عليه وسلم لانه كانوا الناس شنو معنى اسيرين فيها كي هذا نتا يغتيبين الاسلام في الناس يدير القران المليون في من اللي فوق كي يستغفر الله بس كيما نروح الحمد لله بس صار استغفر الله في كل مراجعه صارت شوية شوية اول فرصة نبدا يخدم شوية الدعوة وهذه في سيره النبي صلى الله عليه وسلم السيرة ينس ضرورية خاطر ما كنبداش يواس من فدا الدرس مزوالو شنو معنى السنة ما تفتح السنة ولا شوية تعريف السنة النبوية الحضارة اللي جاوب لا ديفينيسيون السنة النبوية واحد منكم يجاوب تفضل تفضل ولا تفضل اي اللي خدم في صلاة الاسلام هذا الجواب ولا دير تفضل الطريقة يعني الطريقة ديال اللغة العربية ما ديال السنة سيتدير الطريقة صح غادي العين صربابا ديال اللغة ولكن ديال الاصطلاح ما ديال السنة النبوية ذاك ثلاثة تعريفات معليش تسمح التعريف الاصوليين تعريف المحدثين تعريف الفقهاء ثلاثة فرصة باش نشرح خمستين. تعريف الاصوليين علماء الاصول ما ثبت عن النبي صلى الله عليه وسلم من غير القران او ما صدر عن النبي صلى الله عليه وسلم من غير القران من قول او فعل او تقرير. فكرة يعني اي ديننا في صلى الله عليه وسلم في القوال مثلا ما ديني انما الاعمال بالنيات وانما لكل امرئ ما نوى الى اخر الحديث وهي الحديث وليس وثلاث ان شاء الله الحديث الافعال خذ ميز تصرف لأن يوم شحال من ديك الصلاة تنفيقتي في كنا كان الصلاة اذا تصلوا كما رايتوني اصلي ربنا تصرف جلوبال تصرف ولكن لي ديتاي لي مانيير لي ميثود تنفيقتي ديك كنا صلوا كما رايتوني اصلي انفس الله ونركع ونسجد الى اخره. ثاني الحج كيف كيف خذوا عني مناسككم امشي الطواف سد الطواف اشقى الاشواط السعدي الصفا والمروة سيدي الرجم في منى الوقوف في عرفه ياكل لي ديتايني وتدينا السنة القولية والعملية السنة العملية. طيب سيدي ثلاث ثلاثة ونقرا السنة التقريريه. التقريريه يعني اين يخدم اصحبي اين ديالنا اصحبي ونفي صلى الله عليه وسلم اما يحضر اما يبغي فيه تنسى يكونفيرمي يقفليت اتسوغال لا فالور عند ثوغال ماشي لا ينسخ مستقبل لا يقبل لا كونفيرماسيون ذا وكذ يوكذ انفي صلى الله عليه وسلم ثوغال تكشف في السنة تكشف في السنة هذا وذا قلت عليه الصلاة والسلام اما غادي يوافق سواوال اسيدي اي دخل ذيك الرز نظر هذه الرز حكي غادي الدرس اللي عداه واش يعاود على حرج نيرون سي صحبيني يروح دي مسوفه يبغى الوقت تصلي ولا شمال اشو خدم التيمم كنت سميتي بالتاكيد خدم التيمم ايسي تيمم ظلم بور لانستون تو فا بيان راس اوكان بروبليم مي ابار شنو ضرر وفنما الطفلة ديال الدين غادي يفك الوقت تصلي اسيد نشرح اوقات الصلاة مازال يكفى مازال يعدى الوقت تصلي يوم صحبي الناس كيني ارفع بيسكو فينال. يتوضا يعاود يتصرف. ما ذوي السنين ناس إذا سنكيني خاطئ خدمة تزايد تبزور ستيموم يكفي ومشينا وخالفنا وخلقنا ساعات نروح وقد نروح الرياضية سبيس سبورتيف نورمال. وغند المرجع الريفيرونس النبي صلى الله عليه وسلم حكى لنا مشاوات ما دوينا ونعاودها ونعاودها الوضوء تصلت إلى الشيني أصبت السنة بيان ثبت ديال السيبل تكرسو يعني تكسر تواسو إيوا أسيري الشيني تشغل ما شو إلى خاطر ولو تساوي السني يتيمم يزول اسمي فلانا يعاود يتوضا يعاود يصلي نسبة الشيني لكن الأجر مرتين ماشي فرق بسيط. صافي ذاك يكونفيرمي النبي صلى الله عليه وسلم يكونفيرمي سنة تقرير وكي عند علماء الأصول عند علماء السيرة هكا عند علماء الحديث عفوا عند علماء الحديث عندنا السلف صافي علماء الأصول ما صدر عن النبي صلى الله عليه وسلم من قول أو فعل أو تقرير ثلاثة في قد شرحها ما عند علماء الحديث أهل الناس أو السيرة أو صفة سيرة صفة في قد تشرحها باختصار النبي عليه الصلاة والسلام إلا قرأ السيرة أتنفهم خاطر أيضا ثلاثة la pratique من القرآن. شفت un exemple الشيخ ميسار يقول هذه يخدم la théorie la pratique théorie pratique هكا ذات القرآن الكريم الذي يسمح حكاية ويسمح كل شيء تسد السيرة النبي صلى الله عليه وسلم أغتفكن ونزول العملية أغتفكن الجانب العملي دي السيرة الناس ديال التجارة الناس التجار دي وقت الحرب دي وقت السلم العلاقة تاع الجيران أو كتمطوطيس أو كتلاوينيس أو كتوراويس أو كتجيرانيس إلى آخره إلى آخره يكتب في المعاهدات les conventions يخدم في négociations يخدم المفاوضات والعقود والالتزامات إلى آخره تصل السيرة. فكذا غتنفهم إلا غتنفهم خاطر مثل غير السيرة غاك تفهم سورة الإسلام أكثر وضوحا. وكذا غادي الأخلاقيين اللي تصرف كاينس المثال في كلاس اللي ما إلا ما تشفى نيرون لو كنديرو خرشيون غادي يسلم فيك أو تكلف فاش كاين شي خراب كاين شوية ترسم خلاص ولذا هذا ثاني ورثني الصراوية ورثني الحلاقة النبي صلى الله عليه وسلم اللي خاطب بالصفة هكا وثمسوث الله يبارك فيك هكا وثمسوث هذا ثاني ثبت في تصرف ديال النبي صلى الله عليه وسلم لو كتصرف تورني ولي غدا كصاريف مرات يغفل يتسو وكذا ممكن بما إلا الطبيعة أدياس هك يخدموا في السيستي كل شيء يتعب كذا يعني دين الشمس داين كلها بيتكوين يعني تصرف كاع صافي النبي عليه الصلاة والسلام هكذا ديمقراطية والبوذان غتهضر دين يوم أتفضل تستهضر حتى قالوا يسمعوا هكا يخدم هكا باسكو اسمه تفاضل تكنولوجيا لا بورتابل خدم هكا نهضر كذا سمع يصور فلاني اكيد غادي يمزاك سلم ماشي يا ودي ماشي يمزاك صح سلم الا قادر يوذن مسؤول باش تفهم الفكرة اللي لكن العلماء اللي وسعت شرحت مسالة الجهاز الاستقبال يلتقط الصور ويفهم المعاني وكذا مثل يوذن مسؤول الى اخره. طيب ترى النبي صلى الله عليه وسلم كيف يتبسم في وجوه الناس؟ يتبسم مثل السن. هل قلنا تبدي حديث وتبسمك في وجه اخيك صدقه. أتصل وذنك هناك الصدقة. يا سيدي كون خطي السلام السلام عليكم ما كيدير كي خزرك كي والو كنتم غادي retour كي يدير الشك ديال مخك الخوف ديال مخك كي يخدم l'angoisse الموفيسونس صح كي بنادم ولكن سيد خطي اكيد السيرة النبي صلى الله عليه وسلم كذا اخلاق الناس وتبسم في وجهك وتبسمك في وجه اخيك صدقه. من نظر الى مسلم نظره يخيفه فيها بغير حق اخافه الله يوم القيامة. يولد ولي يرث مغني هذا سيسكشن الخوف سوليس خاطئ الى اخره. صافي لو ثاني عند علماء الحديث ويسلث عند الفقهاء troisième catégorie الفقهاء إذا السنة هي التي تقابل الفرض. أما كاتينا رمضان صيام رمضان بالفرض صيام شوال السنة. نغ السنة التي تقابل البدعة، هذه تجي السنة تجي البدعة، هذه عند الفقهاء. طيب اسمح لي ما ن profiter les occasions تيجي باش نسكشم ولا ربي غوال البصاص ماشي لا، اما الجنازة، اما تمغرة، اما ال fourgon، اما في الكار، اما في l'arrêt، اما في المولد، اما في اي مناسبة. المهم نقول للناس باللي ليس واجبا c'est-à-dire مدخل بركة من الله، وذا لا حرج ان نتحدث كما قلت عن سورة النبي صلى الله عليه وسلم. الميلاد حادث البشرية، عقلاء الدنيا، عقلاء الدنيا فكانت الشهادة يقارن يولد ربي يدي خلقه، من بعد يختار بك 40 سنة يغادر الرسول، اسمك 49 سنة يقول يسعى النبوة، صفة النبوة والرسالة، الى كنت يدينا غير يخدم يوجف هذا. غادي بين قوسين لطيفة من اللطائف باش نختم النقطة ياكي. الا كان سميتو النبي صلى الله عليه وسلم زرا ماشي سميتو الا ابو لهب، ابو لهب العمس هذا ربي القران خبرت تخدمت في الجارية ثنايا ثاني كيماك عبد الله يلو الغوص وشيش زرا يدير من الخبار فرحان تفرح يعطيك الصحة، ولا ما تصير حاجة الفلوس كاس يعطيك الصحة صفر ضيق صفر نتسا يسكن صفر ضيق يمي ديلون يمي كيما يسعى ميس روح بقى كيما حره ثلاثة كليف تغال حره الشغل يتخدم لها ويفرح parce que النبي يفرح parce que يولد غرس القشيش وخلاص. غف ثاكي خدم un geste يفكاس الحرية ما يتخدم ثاني. نند العلماء المحققون ابو لهب مثلا جهنم على فكرة السلامة سيدي source تبت يدا ابي لهب وتب اثني جهنم. سبحان الله ان ربي سبحانه juste عادل كل ثنيا يستخفف الناس العذاب لجهنم يستخفف. من بعد يوم شاعر يبغي ناس فرك المقرفه في المقطايعين يخدم des comparaisons محسوب وين يفرح يواسي يديروا الكلكه قشيش اكيد يستغفر به في الناس الا كيقول صافي ça va c'est-à-dire انا c'est toujours وتنسو ولا normal تسمحتي تقول لا الى اخره. ان شاء الله مرضي ربي اثني بليل الى يوم قرص كعب يوم قرص ربيعة بن كعب مخلوقه شاب ديال مصي إنا يسيد في صوت يقدر شي فلوس وصنا طاس اسمي إنا شو تبغي إنا يسبغي غادي غير شي جد يروح direct للطوف غادي غير c'est garanti c'est دميل صغير يخاك. alors شو سيدي صوص إنيس أعني على نفسك بكثرة السجود، حديث صحيح رواه الإمام النسائي. أعني على نفسك في الدعاء بكثرة السجود، c'est pour ça ساكن على الصلاة بكثرة السجود، يعني courage خدم courage الصلاة وقف في الصلاة إلى آخره. هذا إن شاء الله في ربي الخير. كذلك أبو عمارة طاس يعني يكثر في صلاة الناس أشو الناس الفغاني اللي في الجنة. طيب لو قد نسفروا باختصار إذا كان هذا كافرا يعني مش إلى أبي لهب قال إذا كان هذا كافرا جاء ذمه وتبت يداه في الجحيم مخلدا، أتى أنه في يوم الاثنين دائما يخفف عنه بالسرور من أحمد، فما الظن بالعبد الذي كان عمره بأحمد مسرورا ومات موحدا. تحدث إليه أبشري لعبثني يفرح النبي صلى الله عليه وسلم toujours لفدا يفرح يس en plus يموت مشرك يموت يوحد الله عز وجل. كتاب الصلاة باب ألف كان في المقدمة. كلمة الصلاة في اللغة المعنى اسم دعاء بالخير في اللغة الذي تعرف تصلي معنى اسم دعاء بالخير. ربي يدير القرآن الكريم وصلي عليهم المعنى اسم وادعو لهم بالخير في كسب دعوة الخير. ولكن من حيث الشرع اللغة الاصطلاحية هي أقوال وأفعال مخصصة يعني مفتتحة بالتكبير مختتمة بالتسليم. أكيد تعريف صلاة تصلي أكيد صلاة أتفدو التكبير تكبيرة الإحرام دخل تلا القرآن إلى الدعية التسبيح الركوع السجود إلى الأفعال أقوال وأفعال مختتمة ختاميس بالتسليم من فك تصلي السلام عليكم السلام. هذا. تاكي تعرف ثورة كرا les caractéristiques كرا وين يعلم خصائص التظاليف. تمزوارث تظاليف فرضت في السماء، أما باقي الفرائض فرضت في الأرض. تاكي تبان تفراد ياكل الفرائض، أما الزكاة، أما رمضان، أما الحج، يفرض ربي سبحانه غنقع الأمر ينس جبريل والنبي صلى الله عليه وسلم ونسير القاع، ولكن تصاريف خاطئة. أسمي روح النبي صلى الله عليه وسلم في رحلة المعراج. في سنة فرضت من الله لرسوله ليلة المعراج بلا واسطة. يوم الفرائض الفيض إلى الانترميدير عن طريق الملك، عن طريق جبريل. صح؟ يوم الدرس سي ربي غير جبريل غير النبي صلى الله عليه وسلم، الانترميدير جبريل. تظاليف بلا انترميدير بدون واسطة. سي ربي غير ديريكت. تاكي سي ان بوان اسونسيال تاخذ البال. من في ليلة المعراج. تاكي تزارو كتاب باش تاكي في مقام رحلة الإسراء والمعراج. تاكي القرآن ربنا سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. أكا سنكا تاكي منطلق الإسراء، منتهى الإسراء في القدس الشريف الجريح دي فلسطين. هكا من بعد المسجد الأقصى سنة منتهى الإسراء رحلة الإسراء ومنطلق مبتدأ رحلة المعراج. سنة إلى 7 سنوات إلى سدرة المنتهى إلى الله عز وجل. ورش التفاصيل إسراء المعراج أن يغسف ووال أشو ذا يهمن أسمي فضل ربي تظاليف إن في صلى الله عليه وسلم يصب النبي صلى الله عليه وسلم فسيدنا موسى هاي ناس أشحال ناس 50 ظلم 50 هاي ناس وغال ربي سبحانه سلو التخفيف ناس اللي سخف هنا سكيني الخلق اللي تروح راك اللي حاصل أصلا تركها ولاش أبي برليا بوديا ولاش أكثر حنا كي واش كلشي مرفوع مي يحصل السون يعني موسى ربي شو كان ولا ثلاثة باش تسمي البحر مزيان البحر هكا إناك من العالم إناك مازال الخسل شو لكني فرنكاسي البحر فرنسي محنا البحر أو سقطنا والو ما ينفعش حالي ورسف كي مازال إلى العهود أقول يا ربي سبحانه ولا سيدنا موسى ولا إناس كيني بزاف شرفة إناس الله سيدي ربي سبحانه التخفيف يروح وين الثيارة إناس 50 من 5 في العمل 50 ديال الأجر وثاني عند جميع العلماء تقريبا نفس الكلام معنى في زورة 5 الصبح الظهر العصر المغرب العشاء ولكن ديال الأجر في ثواب 50 من الظهر. طيب ثاني 9 4 للصلاة. الصلاة هي الركن الثاني من أركان الإسلام. ال deuxième pilier خاطر الإسلام يبنى في 5 لكن يوصل الحديث بني الإسلام على 5 les 5 piliers الإسلام 5 تركيزين ثم لا إله إلا الله محمد رسول الله في سنة تصادف صافي الركن الثاني à part تسمية. لذلك من النبي صلى الله عليه وسلم بيشجع كمية الدعاء السفراء الصحابة أساس واحد يقول القوم أثيد في القوم مشركين وكذا خبرت تسن باللي ربيون les priorités ميزوار مشروع هكا ربيون فإن استجابوا لكم ما إلا أمنا باللي ربيون فكثاس الخبار باللي ربي فرض في الناس 5 ظلم طريقة 5 ظلم هي رياضة الناس فإن استجابوا لكم خبرت تسن ربي فرض في الناس كذا وكذا طريقة كيف وكيف قرأ فقه الأولويات يعني لما رأيت قال عيسى بن عبد السلام يعني مراتب الأعمال خلفت ما خلفت مراتب الأعمال والخدمة سوى زي القياس صافي تظل الركن والسن ديال الإسلام. في النقطة 5 تظل تجب على جميع المكلفين أو وقال يبضل سن التكليف ماشي ديال درويشين وسيف نارا لاباس بهم إلى قضية الصلاة وكيف الإسلام ولكن سمحتي يكوني ماشي لو كنت غادر ثموت الجزائر. ضرب ظنك ساعة الزهر كان تزرب كان ماشي رمضان إكس عن الزهر الجزائر في فاك في مرة مرة طرحسك لا في مرة فيها الله سمينا مي كي كنت في الحال رمضان الزهر رمضان مش رمضان أتتسنى بديت القهاوي كل الحكام نكوني خطين خاطر يسمع مستنكر لو قال يصوم رمضان لو قال يحضر رمضان لا لا ولكن الطالب غالب la plupart في تصوم ولا ذي باندين تسنشرا سمحتي لي ولكن تسنشرا أبو من مازال 40 يوم رمضان غادي يخدم lavage في ال graissage إلا ولكن رمضان يسعى الحرم مثل شوية كده نفادي من وقتها كني كتزال سي رمضان أنا دي بولا retraite شو تزال la retraite أكيد ماشي مثل يا ربي الحمد لله في المسلمين فقط ما مش غير غير رمضان السير شوية مش غير صابرين تغاري صابرين تغاري مين بغاتي ولا تزارتي شوية مثل مغارين رمضان صابرين يروح يا زمان يا زمان في وقت التواشي طبعا رمضان السير شوية دوار شرباني أكنت لا هكا شي ساعة 14 سنة ادوزو الصابرين صافي داير الفرقة الدعوة تفيقين غاشي الحمد لله ذا مسألة مهمة الهوية زرعت ولكن إذا ذاك إذا l'encadrement إلى قد redressement إلى ذا مسلم الشرع باش تجلزك الدعوة إن شاء الله تعالى. alors بدنا تصلي تجب على جميع المكلفين في جميع الأحوال في الصحة والمرض في الحضارة والسفر إلى آخره. تشوف شو الدنيا الدروس اللي عندنا اللي غادي ندير غاشي ميكشم سبيطار اسيف كي كونجي اسيف كي كونجي تصرف ثاني ستافيون انا سقسيت يكشف l'hôpital غادي تزور الناس لاباس بخير في لا ميوسا الطبيبة باش la tension شو كذا الناس حقا تصرف ولاش تقريبا surtout العوام كي نقولها نروح تزور لا بوغينا تسقسي تصرف و la plupart زرنا وجلسنا صافي من تنظم الى اخره اي غير الفلاني بقيت السبيطار الحالة ما تشكرش وسدير الحال القفله جا السيرو ما كان القفله ما كان خاص كديو السبات mais فرنسا خا ان شاء الله الزرق attention مني غادي ساعة السبيطار اسيدي غتصني ما يروح دير ترى الى وين طبعا فيها ان شاء الله الساعة طمعات صورة سخا بالك صورة الافة صاص كامل. alors صافي قصدو قص الغاشي او يصزرو او شوية تفاح شوية بصل لا قص غاشي الركاب والله هكا في النصيحة اوي شارك صراع ينس في كل الجيران والسلام. ثاني ديوث مهمة جدا اللي غادي يضيف الله كيف نهار 4 الخميس الجمعة ثم ولا تزرع مشغول مخلوق الغرام الطفيان الجيران ينفكاو وكذا هكا وتتزاد لابار وتتزاد قبل شفا باش تقصدني ايوا كي قال كيني خاطي كيني قال حرشه كيني اسن ثلاثة زوج خدام صاير الاربعة الخميس الجمعة ديال occupé alors كاين زور ثلاثة هكا pour éviter les problèmes وكذا الى اخره يا خويا mais اساسي تشوفوا الراية كاين كسيا ساقرويك يا خويا شغل الفقه يعني يا ربي ان الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا مش هزوج بين ثلاثة الأربعة الخمسة الجمعة إلا ما تفضل الأربعة ما تفضل القاعة على أساس كاين منكر ولا كاس ما تهضروش معايا إنك déjà c'est avance إيه كاين شو تحاسبوني كاين أقبزوا الأربعة الخمسة الجمعة أثموا في الأربعة صافي ça va. alors الدين ماشي الأخلاق. alors ثاني الصلاة لا تسقط في جميع الأحوال ديك ذي القاعة ذي الحرث هذيك والزيارة ذكية كاين سواني كلشي المهم الصلاة في الوقت والسلام سعر العدالة لو وقت الضروري وقت اختياري ما كنديرش إن شاء الله. إذا غادي ندير هذه يا جماعة الخير إذا خاصها تجرز جرز طاس خاطر ربي في القرآن الكريم واستعينوا بالصبر والصلاة سورة البقرة الآية 45. تصليف كدينا ادوارد سبنسر جولز سمعوا القرآن ماشي الجزائري الامريكاني انك تسكني رشي شو تزرع خاطئها اني اسمي فهمه بيتزرع تسكني رشي يوم صح. ولا ما المصيبة ديالي أتكاد الصلاة سيف ديك كتاب ربي سبحانه مرحبا استشار الدين قضاء القدر الى اخره. mais والو مسكين والو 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 بس الله كان ربي لا شرط الى اخره. alors واستعينوا بالصبر والصلاة واذا رد ربي واعبد ربك حتى ياتيك اليقين واستكمل congé الصلاة واذا هي من اعظم القربات. الصلاة من اعظم القربات ذكر ربي سبحانه العبد ربي سبحانه، وهي هي احسن وسيلة لتحصيل الدرجات باش بان الدرجات الاولى. فكيف راك في المقدمة باب الصلاة ولا الشمع باب المواقيت. المواقيت انفذ كان سيدايا يتيسم في سورة النساء. سورة النساء الايه 103 إن ربي إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. فصليت 9 الوقت يمس صودير القراء توقيف مسار اجتهاد لا اجتهاد في مورد النص c'est-à-dire ونسال نكوني انا انفد الاوقات نتاع الصلاة. مثلا اسيدي في 10 نفيكسيو تنصليت طهور العصر غادي الخدمة ولا بك تنسبع انكسب طهورني اتسبع مثلا ديت جوات 5 فاصل الخدمة يوث 5 يوث 5 و4 يوث شواكي ماشي ضربي شواكي ماشي ضربي. إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. ثوسات السنة أتشرح بعض الأحاديث. الحديث مزورو عن عبد الله بن عمرو رضي الله عنه وأرضاه أن النبي صلى الله عليه وسلم قال أشو دينا وقت الظهر الزوار يفكنا عند وقت الظهر لد وقت الظهر إذا زالت الشمس. ذا شو معناه زالت الشمس؟ معناه مالت من كبد السماء وسط السماء نحو جهة الغروب. زرم يطيش يدي شرق الصباح هادي شرق هادي شرق هادي الحوم هادي الحوم هادي الحوم اللي بغات الصفا وسط أكل يفدو يتفغسي الماس يتروحوا لجهة الغروب وين الزوال سلفدو صالف فدو وقت الظهر. وكان ظل الرجل كطوله زرب زيك هذه في ذاك وذا هذه والي أما القديس يساوي ثليس سواسو هذا لعب قيمة ثليسك أدفع سواسو أما القديس ثليس إلا وأن الوقت واير عند ثليش أتسيدي double القديس ما تعطيك شي مثلا المتر و70 أتفرض ثلي متر و70 إلا وأنت تفرض double تعطيني فروح صافي وقي وقت الظهر. من بعد إلا النبي صلى الله عليه وسلم ما لم يحضر وقت العصر ألما تكشف وقت العصر وكي وقت الظهر. من بعد تشرح شوية quelques détails في الوقت الضروري اختياري والضروري. ووقت العصر وقت العصر من ما يفوق أكن يفوق الوقت الظهر كيش وقت العصر. وقت العصر أن يفوق ما لم كذا الحديث تصفر الشمس أقفل أذيو غادي يطيش لاوراق صافي ديال نظري في العصر إلا قد تنصاد مادام يطيش ذا شبحة بيضاء نقية كما في الحديث واحد بيضاء نقية تشبحات تملات الصفر مثل ذا الشمس ورا لا يطيش هذا قرا قرا ذي النار هذيك الشمس وقت الضرورة هذه غير ولا تزال العصر خاطر ماشي أصبح أسف. طيب ووقت صلاة المغرب الوقت صلاة المغرب ما لم يغيب الشفق معناتها أكنا ري غرفيطيش surtout دي الصحراء تبان مليح يعني تيكون دي الصحراء وين يبان داكي بعد الآخر الصحراء مرة المغرب أسينا برك العصر يعني كان يطيش مازال تفاتني مازال القاع. المهم وقت صلاة العصر ما لم يغيب الشفق الشفقة كي يسبوه الشفق الأحمر وبقية شعاع الشمس الزرع ما لا يغلي يطيش ما لا يغلي يطيش مازال سبوه مادام مازال سبوه ذي وقت المغرب ذي وقت المغرب c'est-à-dire بين قوسين وعند بعض الشيوخ أسيني من المية. يدير الشيخ المغاربة نديرو 5 minutes هكا طون في كل l'occasion باش الحقنا اتوضي وكذا. الا ودي كان الشيخ جديد ديال الراي هذيك ولا التيجي يكفات كان سيدي اقام الصلاة مثل داكي تكسب قشاري كيسوت في الجامعة راسك الله يبارك ال système الله كلشي يجلس باش كي 11 يجيو الجامعة هو نهضر في تزداي الجوامع تاكي نقول احنا في شنو قلنا غير لان الجوامع تيشمر تزرر داو داكي فما يدخلوا كالزور وين داكي وين سميتو يا زيد دميتيت كان دميتيت الله غالب. صافي المساجد الجماعة يهانا يعني توفرت بالطرف كل جامعه مازال طريقه كنجو ان شاء الله قدوة عملية خاطر غير référence toujours. مشكلة النموذج la théorie نتاكل غاشي الا قلت جماعة ديال قيلا mais الصحة تفضل كبريكي ولكن بالتعاون الجميع مثل الائمة الشيخ اللجنة المصلين الى اخره. طيب يا جماعة صافي تزريت المغرب اكنا يطيش ومازال يغاب الشفق الاحمر ني زعما تصاب هذا ووقت صلاة المغرب ما لم يغب الشفق شفق احمر. ووقت صلاة العشاء ان يبدو بغياب الشفق اكنا يغاب الشفق الاحمر يكشف وقت العشاء زعما تصاب من بعد ان يطف الى نصف الليل الاوسط معناه هذه الطفلة لما ميمي المنصف الله صافي اكن ريغات الشفق اللي يزواد يطيش كامل الزال مثل العشاء في الوقت ألما ينصف الله. طيب لا تير تفاصيل من بعد وين يعني امسا تاكيدا ويا في المغارة في الجنازة وكذا يتسوى الطفل هذا وحده الزوج الصباح باش يزال العشاء يلا بس بعد. ووقت صلاة الصبح أكيد في الحديث الوقت صلاة الصبح من طلوع الفجر أكيد فهمت أنوار الفجر بزوغ أنوار الفجر ما لم تطلع الشمس أكيد الوقت سالمة دي شرقية طيش متى شرقية طيش ده يكفى وقت صلاة الصبح. طيب الحديث يصح حديث يسوف الإمام البخاري والإمام مسلم. طيب فلك يا جماعة الخير لو كنت ها فريمي كرت بعد يفتح صافي شو الفقهاء استخدم سي مسلاي الأداء والقضاء. الأداء والقضاء. الأداء مرض زلط تزلط في الوقتيس الاختياري الضروري يقارس الأداء. ما القضاء ما يعدل الوقتيس فهمتنا كصافي ولي كردا في 9 الصباح واش يقرا مثلا سنين الدرس كيقرا ما لم تطلع الشمس ايوا في الوقت شنو كيف صافي دير ما تزال في 9 في 10 في 11 ونص وقلت تزال تمديث هذيك كان كي حال روح الخدمة شنو هو مثلا تمديث انت تسدكل سير لي يا خاك بس يوليك عاقلتي وغرا مزار يتسولي يس يخدمك على طريق الصبر اللي صار بين يوسيست غادي يطاسي كده فيني عدات سي الوغ إلا قال لي كيف سيسنت إلا خلي كلشي واضح إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. فقه الحديث فقه الحديث طريقة كيف على شحال مسلولة نقطة مزورف الحديث يقول الإسلام يبين الأوقات الخاصة بالصلوات المفروضة. يفقنا غير الوقت الزلة الفراغ 5 زلة. نقطة السلاف وقت صلاة الظهر أكد في الحديث إذا زالت الشمس هكا تميل عن وسط ملكة يطيج المسلمين من بعد يبدا يتميل شوية يبدا وقت صلاة الظهر إلى أن يصبح ظل كل شيء مثله الماء اللي هو كل يعني كل شيء أما تزبور مثله يعني بدون زيادة. وثلاثة وقت العصر أن يبدو السنة ألما إلى غاية ويمتد من انتهاء وقت الظهر ويمتد إلى وقت المختار ويمتد إلى الوقت المختار ما دامت الشمس بيضاء نقية. ما دام يطيج مازال ذا شبحان. يصفى يطيش وتشي ما فورني وين بقى راس الوقت الاختياري، وقت اختياري، c'est-à-dire المدة دي la période دي وقت اختياري. mais تزلط في اي وقت تزلط normal، اقلك اديت صلاة في وقتها، في وقتها، ولكن تحسب بداية الوقت. هذا في المثال، اسمح لي، مثلا لا نسينا كاع عزاز كاع وروح نغتال ويسا شو الحال لا démarrer العصر يشم مثل الحون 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 مازال صافي العصر زولنا وقت تاعو مادام مازال يطيج تشبحات ويبقى راس وقت اختياري، c'est-à-dire 5 مازال، 6 مازال، 6:30 غادي يبدو عصرك مازال يطيج الوقت distance مازال ونهضر في وسام الفون نشوف بوساميه مازال يطيج نشبح هكا ويبقى راس الوقت الاختياري، الوقت الاختياري الظلم في 4:30 في 5 في 5:30 في 6 la période داكي كامل قارص الوقت الاختياري، الوقت المختار. ولاش الحريص يقول ما يلقى الصال بالسيف surtout ما يسعى العذر، ثورة مو يسعى العذر يقيم يتفرج التلفزيون à l'aise مريح من بعد كيني non puisque يسعى الحال خاطر الافضل في بداية الوقت إذن الشيخ كيما انت واحد الزرف اكيد والصلاة في وقتها خير من الدنيا وما فيها. ولكن سبحان الله رب سبحانه خلق غادي صار قال الدنيا خدامه الجيش وكذا الى اخره الا الفسحة ذا هو اللي يفعلوا اللي قارن صافي قالك في laboratoire لا شو كاين la conférence اشي ما تصليش قال كتقارن قال كتقارن فين فهم خدمين نظام ترى كل هو ربي هو ربي انا وضغري من ال niveau ادام وقت الصلاة نخدم لي حساب ماشي روح في تموت ديال البنكه ديال البنكه بيك الشيخ اصدر الاذان زداخل البنكه زداخل البنكه من بعد اتظل غاشي اما في خدامه اما في كاين يوسف ذي الادارة ذي كل شيء يكون واحد ربنا هذا الدرجة. نقطة 4 وقت صلاة المغرب. كما الحاج مختار اسمح لي صلاة العصر بالنادي كتسن في الوقت الاختياري مادام يطيش تشبحات الصفر، فإذا اصفرت مثل الشبح قبل أن يطيش دخل وقت الضرورة غادينا obligé لقد كتصلى خاطر غير غادي يفك الوقت الصلاة ما فيش المغرب ما فيش المغرب الشيخ المغرب دايما تصلي في العصر تروحك تروحك ما تصلي après تشوغل في القضاء اما كاين 10 ايام 20 يوم تسجل كيف كيف خاطر غير ثغل تفغت سي الاداء تكشف ديال القضاء هكا اش ما. نقطة 4 وقت صلاة المغرب من سقوط قرص الشمس ألما إلى أن يغيب الشفق الأحمر ما كتنشرح هكذا. متى العشاء وقت العشاء من غياب الشفق الأحمر هكذا نشرح ألما في النص يعني كامل. وطبعا وكي عندي جمهور العلماء أكيد نعم وكي نقراش وقت المختار بين وقت الأداء يعني وقت الضرورة نقرا في الشيء. سيدي بالنسبة في الزوج الصباح يصلي العشاء 3 الصباح يصلي العشاء. المسائل اللي فيها ساعة يقول ساعة يتيري الضروب ولكن ساعة المحروم الميت كان بارة دياويه جاي فايش مفتون الى اخره الله غالب لا حرج باش يؤخر صلاة العشاء الى هذا الوقت. طيب ثم هذا الحديث واحد عن ابي هريرة رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم اذا اشتد الحر فابردوا بالصلاة فإن شدة الحر من فيح جهنم. متفق عليه رواه الإمام البخاري ومسلم. زعما جماعة الخير تقول وقت الطهور زين سانك الوقت اللي قوي يطيش تقول surtout في الصحراء وقال يسوفر نسمو الصحراء زرنا ولكن في 9 الصباح في 9:30 الصباح déjà داير ما السوق يفرا داير الجماعة غاشي سي خامن براس كلشي يحبسن 5 ساعة ذي وقت الظهر ثورمين ذاك ميلا يطيش يعني يقوى النبي عليه الصلاة والسلام إن ما يقوى إذا اشتد الحر. الحر ديال طيجني القوى فابردوا بالصلاة. يعني سبعة الظهر، صلاة الظهر سبعة التكا هذا ما تخفيف شوية، شوية من السمكة، شوية من الحليب، اسفر الحرارة اللي تبقى. فهذا هضره فقه الحديث. صلاة زوروث استحباب مستحب الإبراد في صلاة الظهر أيام شدة الحر. يعني أتجدر ما تكش مشى تصمود بدنا تصمود ماشي تيجي مغرب النهار خاطر إذا تصل العصر c'est-à-dire مثلا يمكن نزال في 21 ولا ونص حار جدا يزمر بنادم surtout الخميس الصلاة الشيء غادي دار باش تقول تبير لا شيء اسيدي ملي الخامسة ديال الزوج تيجي الزوج ونص 3 و4 3:30 الوقت اليوم كامل داخل في هذا الحديث. في السنة تخفيف تحقيق راحة المصلين وخشوع خاطر المقصد، خاطر كل حديث كل حكم يسعى المقاصد ينس يسعى الفايدة ينس خاطر ما تذكر ذاك اللي في الوقت ما تقيل تعيي ضيق حرارة إلى آخره شغل ما كان سيدي كي غادي كيدي خاطر ماشي لا ملي كيزول انت كاع يطفي النعاس بعد ذيك الصلاة إذا كذلك وقت الحرارة الخشوع هذاك ينقص وتيضر مرتاح. هذا هو المقصد. طيب سيدي الحديث وايضا عن أبي هريرة أيضا رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم إن من أدرك من الصبح ركعة قبل أن تطلع الشمس فقد أدرك الصبح. فمثلا ما دي شرقيطيش مثلا par exemple في 6:30 الصباح مثلا ثاني exemple في كل يوم تفضي عاوز والصوني على الرباي portable ولا بين قررت الصبح كوم جيت نغاو تماس اسيتو بابا من بعد يكرد juste ذاكي سيمي توضا يعني قص ركعة ذاكي من ادرك ركعة من الصبح يوث ركعة قبل ان تطلع الشمس قبل يشرق فقد ادرك الصبح. ذاكي من رحمه الله، من رحمه الله يعني كيف كلاجر انك تزور الصبح اداء مليحة ماشي نفس الاجر ماشي هذيك ديال الوقت سوا سوا امين واحد الساعة كيغص هكا يكرد.